سيقولون لله، قل فأنى تسحرون۔ الما آ گوشنت کہ اللہ ئیگ انت۔ بگوش گڑا چہ کجا شما سحر کنگ بتگے؟ چہ اے آیتاں صاف زانگ بیت کہ مکہ ءِ مشرکاں توحید ربوبیت ءِ سرا ایمان ہستا کہ کائنات ءِ خالق و مالک و رازق ایوکا اللہ پاک ایں، بلے آیاں توحید الوہیت ءِ سرا اختلاف ہستا و ہمشی ءِ انکار اش کت و اللہ پاک ءِ گوما ایدگرے شریدار جوڑ کتاں۔ پہ ہمے بنیادا کہ اے اللہ پاک ءِ نیکیں و بزرگیں بندہاں و اللہ پاک ءِ دوستاں و گوشتش کہ ما چہ ہمشانی وسیلہ ءَ چہ اللہ پاک ءَ لوٹیں، نا کہ آ وت ہر چیز ءِ مالکاں۔ ہنچو کہ سورت زمر ءِ آیت سیمی تہا بیان انت کہ آیاں گوشت، ما نعبدهم الا لیقربونا الی اللہ زلفیٰ، بزاں ما پمشا اشانی بندگی ءَ کنیں کہ اے مارا گوں اللہ پاک ءَ نزیک بکناں۔ و مرچیگیں کلمہ گوئیں، کلمہ گوشوکیں مشرک ہم ہمشی ءَ گوشاں۔ بلے آ وہد ءِ مشرکاں مشکلانی وہدا تہنا اللہ پاک ءَ توار پر دات۔ انچو کہ قرآن ءِ تہا باز جاگہ ءَ اے بیان اتکگ۔ بچار سورت العنکبوت ءِ 65می آیت ءَ و سورت الروم ءِ 33می آیت ءَ و سورت بنی اسرائیل ءِ 67می آیت ءَ و دگہ باز جاگہ ءَ اتکگ۔ بلے مرچیگیں مشرک مشکلانی وہدا ہوں عبدالقادر جیلانی ءَ توار پر دینت یا معین الدین چشتی ءَ توار جناں و گوشنت کہ یا معین الدین چشتی پار کر کشتی۔ ادا چہ زانگ بیت کہ مرچیگیں مشرک چہ آ مشرکاں ہم باز دیما انت۔ نعوذ باللہ من فتن الشرک۔ اللہ پاک مسلماناں ہدایت بدنت۔